سلام زخبركم تخطاتلتي سينما سمرة لومي بزعباتي زحلف السنبت بعوض تادي بوغاتشا استزازمة تور دو فرانس كاب زرقنايم فوليات تعزبتتا زدستحستي حيزلكم قريبا زلخو سنايم كتتال قداماي اتزقلطفن زخبرن تور ناقلتشن 26 تور د فرانس اب تاريخ اتزقلطف منبارو برغز ترغاغص ايوم كابتي كابتو درتن سمويان ان سمعوز دما كابتوم زخبرو ترات حدا كم زنبر يغلص ازن سلسه سامنتات زقصل وردر دارغا بملؤ اب معبل مقوت تخايدو يخون بر اتزنبر مقوت نفتنتن توادرنتن اعغتون دارغا خلن 21 مدرخات اتوردر بزي مقراص بلعل فتنتن بورتو توادرنتن تخايدو اتن سبرينتراس تقربا قالنا يسطح غلاغل مدرخات راي بزتوسن هدات تغعيزن كابزو وصاغن نلوم عمد تور د فرانس كام مجمرا كسامو وداتا بفول غازي تزويرو ابزو تور اب تاريخ دزقلطفه مدرخ تمزغيبو اب البديهوز دم حدش ناي غزي كبر وسن تمزغيبو بزحات مدرخات كام مجمرتهم كسامو وداتهم ازيوم بداتن امونغوم دم نعرفت زخون دارغا غزي نبرن ابز عمد اتن 21 ناي مدرخ عوطات امونغو 10 كلبات تخافيلن از مالت دم 10 3 كلبات حنتكوا ناي مدرخ عوط كيرخبا نتوردر زازيمن بتوسخي يونايتد عربيان اميريتس شدشت مدرخات بمعواتا فلاي اب قداماين كالعين سمون نوتن بمدقعتي عوت ممزغاب زفتنو توادرتي زنبرم عدلات ازيا اصبيباتلوم توادرتي ابريك اوي نمتاو زنبرم حررتا اناوسخ بزخده ات بريك اوي نخفتر زوسد غزيون انانو حكدم بزمن دما يونايتد عربيان اميريتس ندوردر نمقوصار زياده قليل كونتات رخيبان كمون بزحات بريك اويات بمعقات نتادي بوغاتشام توسخي ناي مدرخ عوتات كتركب اخيلاتهم እዚ ድማ ነተን ካልኦት ክለባት ኣብ ዝቕጽል መድረኽ ብረግጽ ኣብ ብሬክ ኣዌይ ኩዕላ ዝያዳ ሻቅሎት ፈጢሩለን እዚ ዕለት ድማ መዓልቲ ብመዓልቲ ብምድጋም ቀጺሉ ከም ዝበለ ተዋዳርነት ንሰለስተ ሰሙን በቐጻሊ ኣብ ውዒ ኩነታት ክትገብሮ ከለኻ ኣብ መወዳእታ እቶም ተዋደርቲ ኣዝዮም ዝደኸሙን ሓይሎም ዝጸንቆቁን ኮይኖም ይወጹ ካልአይ ናይ ጸረ ዶፒን መርመራ ንኹሉ ዘበራበረ ፍጻመም ታዲ ፖጋቻን ዮናስ ቪንጌጋርደን ቅድሚ ምጅማር መበል 15 መድረኽ ቱር ደ ፍራንስ ኣብ ከባቢ ፍርቅለይቲ ካብ ድቃሶም ተበራቢሮም ንናይ ጸረ ዶፒን መርመራ ከምስ ዘወስዱ ምግላጾም ኣብ ኽትዕ ዓላዓኢሉ ብዙሓት ተዋደርቲ እዚ ኣገባብ ዘይፍትሓዊ ምዃኑ ገሊጾም ብዙሓት ተንተን ትቕድ ምሽክለታውን እንተቃደምቲ ዝነበሮም ድጋፍ ገሊጾም ኣብ ማሕበራዊ ሚድያ ዝተረኣየ ርእይቶ ህዝብውን መብዛሕትኡ انتقادمتي وغن ذهب نبرم يخون امبر اب حقتات محبر عالم لخاوي بشكلتا يوسي ايزولو ز عينت نايليت مرمرا فقوديوم از قدم حجي صحتي سلاز تفصم طراي حاده تنتاني كم زبلو دارغات حسد سب او مسلاتي كبال اي كالن اكاد غانتا يفيديكيشن ازي بوست جوناثان فاوترس بستفل رئيتو كم زغلصوم ز عينت زيت صبيتاوي نايليت مرمرات وادرتي ابليتي بناشت متن مايكرو دوزين زغبرو وحبو دوبين مكلخال كابتوم زلو وحدات وصيتاوان منقدتات حديو بمبال غليصوم بتوسخي كم ز عينت مرمرات وادرتي كاب حق متحاز خلكل عبسنا امراو تصعنون اللو بزيكا اتصفه دقاس حدا زحزن غداي دما اتنايليتي مرمرا سلمنتاي كم استفصمه نصور حبريتا زي مقرابيوم ناي انترناشنال تيستينج ايجنسي حقتات كم ز عينت مرمرا نمكياد كبيدن فولين طرطار كهلو كم زلون فرنسا دما فقاد بيت فردي كم زدلن يغلص يخون امبر از كبيدن فولين طرطار زبل معقني بتكبار انتاي مالت مخانو غنا ايتفلطن كم تدغفتي بشكلتا نوح وان ابتوا درتي امنت خغبر استگددو حجون اب علمزي صرودوبين امنت كنغبر نگددالونا غنا امبغز تاريخ از سبورتن تبقص علي زوسخ زلو درجه بقعتن مس انريوم زياده حيل زلو مرمرا بحقي غدات كون يخل ديو غلسبات نتي دوبين اتبل قال كتقصوكوا ايدليون يخون امبر زفصامه نت غداي برغاتن بخفوت منفسن كنزراربلو عدل فطيروم اب حد غاصو مغلصي تاري پغواچا بعلو نبزو حد قايق بزعبا صره دوبين بخفوت برغاتن ميزاناوي اغبابن تزاريبوم غداي صره دوبين زحلف تاريخ وي زيغبا زرب زيكونن نصحنان تاماننتن از سبورت كبحال كل غزي كزتيلو زغبا غداي مخانو اريوم
ሳልሳይ ፖል ሴክሳስ ኣብ ቱር ደ ፍራንስ ምስታፉ ቁኑዕ ውሳነ ነይሩ ብጋንቱ ኣብ መጀመርያ ወርሒ ግንቦት ኣብ ቱር ደ ፍራንስ ከም ዝሳተፍ ቅድሚ ምእዋጁ ፖል ሴክሳስ ኣብቲ ውድድር ክሳተፍ ይግባእ ዶ ኣይግባእን ዝብል ጉዳይ ሰፊሕ ክትዓላዓይል ነይሩ ሴክሳስ ካብ 1937 ጀሚሩ ድሕሪ ኣድሪያን ሰንትሮ ኣብ ቱር ደ ፍራንስ ተወዳደረ ብዕድመ ዝነኣሰ ተወዳዳሪ እዩ ስለዚ እቲ ዕድሚኡ ጥራይ ዘይኮነ ንፈረንሳ ድሕሪ ብዙሕ ዓመታት ኣብ ልዑል ደረጃ ውፅኢት ከመዝግብ ዝኽእል ቀንዲ ተስፋ ተባሂሉ ስለ ዝተረኣየ ኣብ ልዕሊኡ ዝነበረ ጸቕጥን ትጽቢትን ኣዝዩ ዓብ ነበረ እዚ ጉዳይ ክሳብ ናይቲ ውድድር ዳይሬክተር ክርስቲያን ፕሮዶም ርእይቱ ዝሃበሉ ደረጃ በፂሑ ንሱ ድማ ሴክሳስ ምስታፉ ጽቡቕ ነገር መንባሩ መልኪቱ ሓደ ካብቲ ሰባት ኣብ ሴክሳስ ተስፋ ክገብሩ ዝገበሮ ምኽንያት ኣብ ከም ዝበለ ከቢድ ውድድር ናይ ግራንድ ቱር ኣብ ንኡስ ዕድሚኡ ምስታፍ እዩ ቅድሚ እዚ እቲ ዝነውሕ ዝተወዳደረሉ ውድድር ቱር ደ ለኣቨኒር ጥራይ ስለ ዝነበረ ዓቕሙ ክሳብ ክንደይ ከም ዝበፅሕ ፍሉጥ ኣይነበረን ገለ ሰባት ድማ በርናርድ ሂኖልት ኣብ ቀዳማይ ስታፍዩ ኣብዚ ውድድር ከም ዝተዓወተ እናዘከሩ ሴክሳስ እውን ተመሳሳሊ ነገር ክገብር ከም ዝኽእል እዮም ሞጊቶም በርናርድ ሂኖልት ግና ንፈልማ ግዚኡ ኣብቲ ውድድር ክሳተፍ እንከሎ ወዲ 24 ዓመት እዩ ነይሩ ብተወሳኺ ኣብ ሌጅ ባስቶን ሌጅ ኣብ ኮቴ ዴላ ሬዲዮት ሴክሳስ ንታደይ ፖጋቻ ዓብ ብድሆ ፈጢሩሉ ብምንባሩ ብዙሓት ፈረንሳውያን ኣብ ልዕሊ ፖል ሴክሳስ ልዑል ትፅቢት ከሕድሩ ጀሚሮም ወዲ 19 ዓመት ሴክሳስ ኣብ ዝበኽሪ ናይ ግራንድ ቱር ውድድሩ ድሕሪ ፖጋቻ ኤቨኖፖልን ኢሳቅ ደልቶሮን ራብዓይ ተርታ ብመሓዚ ውድድር ወዲኡ እዚ ደረጃ ንጋንቱ ዓብ ዓወት ኮይኑ ክዝከር እዩ ይኹን እምበር እቲ ቀንዲ ነጥቢ ውፅኢት ኣይነበረን እቲ ዝዓበየ ዋጋ ሴክሳስ ኣብ ደረጃ ውድድር ምስታፉ ዝረኸቦ ተመክሮ እዩ رابعاي كالاي درجة زود ريميكو إيفانوبل أب زغتسل تور زيادة مس فينجارد وردروم ريميكو إيفانوبل مبل عسرا مدرخ تور د فرانس دحر مودو بحفشا كالاي درجة محزون نمول عود تور د فرانس انتاي كمزر ليو تحديتو ملسو دم حتصيرن قطاون نيروم تالي بوغاچا كوادر انترا زي مصيب مبالي مليسوم زب منصرهلو بقعات وادرتي لكعوي ملسيوم بوغاچا ابستمال سنبت استود وردر تور د فرانس إيفانوبل شدوش دقيقن 30 كاليتنيو انصيفلو زفللي كابتي اب 2014 امونغ خلتيوم زنبرت 9 دقيقن 14 كاليتن زنبر رحقات زنااسيوم زدما إيفانوبل اب زحلف خلت عمتات كم تقادماي معرخندي عبيت اريلو بغلشنخو انفت زهبيوم بالجماوي ايدي مركز نغازيتا لاغازيتا ديلا سبورت اب زهبو مغلصي كم زحبرو بوغاچا مسمول بقعاتون تدالو خينو اب غوبوتات كاب كالوتو وادرتي بحد درجه لعلو زلو تقادمايوم سلازي إيفانوبل أمس أجران تور نمعوات أبز جبر فتنة فلاي مس بوغاچا فللياتو نمس باب ترايو كسرح كبالجليسوم التزيادة موادر تقون زغل يوناس فينجارد مغنياتو فينجارد أب جران تور اتقان توادري بوغاچا زنبرن زلون زغل سلنيوم إيفانوبل بعب درجة محاشات أريلو جنا بوغاچار أبز على بقعاتون تولو جنا أزيو كبير توادري مخانو كغتسليوم كم بزحة توادرتي أمو حدش زبلت كاب دحري بوغاچا استبحله إيفانوبل نتبوتا نوح غزي زحزه فينجارد زهل وردر امص اي ازيو صحاب كونيوم از وردر ناي تمكرو مس حدش باغي ناي كملس دل تقادماي مسغنا عقمو كساب ابي كم زبصح زي تفلط توادري زغطم توادارنت كونيوم بشكلتا حد سبورتيوم دغفتن ميدياتاتن دما حدش زينا بقلطوف سلازصعبو حلفت نغرات بقليلو يرسعوم فينجارد كوردر دحر موصو بزح السبات نصو أبز حلفو حموشت عمتات اتقاند توادري بوغاچا منبارو رسيعوم يوم اتعابي زرزر عواتاتو اب سلستي جراند تورات عوات زمزگبن اب تور د فرانسن فولتان دما حموشت غزي كالاي درجة زحزنيوم يخون امبر دحر تور 2026 إيفانوبل حلمو نايتور عوات كاب قدمن حجن لعلي نصور كوينلوم اب بلاتيو دي سال سيلون نديل برون بوغاچان بمبلاص زرعو بقعات زدنادن ازي دما غنا درتو كم زي كونن يملكتم فينجارد أبز على درجة كقصلي فتن انتلو إيفانوبل جنا أب عبيتي ناي مدرخات عقبتات كساب كندي كديب كم زغل زيدس الصلو حدش معرف جمير اللوم اتنجر زيادة مستراون سحابن زقبر دما اتزي مهلاو فينجارديوم نسو أبتور انت زقصل اتوردر بخميم التلوت انيرو زبل عب حطو يترف ملسوغن زفلط يلن إيفانوبل أب كلا درجة كود زقبر بقعات زي كحديوم زدما أب تاريخ نغانتو كساب حجي زل على
ውጽኢትዩ ይኹን ግን ቪንጌጋርድ ናብ ውድድር ቅድሚ ምእታው ፖጋቻ ክስዓር ይኽእል እዩ ብዝብል እምነት ዝኣተወን ብተግባሩን ዝገበሮ እንኮ ተቃዳማዩ ፖጋቻ ዝመጽእ ዓመት ምስ ዘለዎ ዓቕምን ብቕዓትን ምስ ዝምለስ እቲ ውድድር ኣብ መንጎ ቪንጌጋርድን ኤቨኖፖልን ንኻልኣይ ተርታ ንምሓዝ ዝግበር ቅልስዩ ዝያዳ ሰሓቢ ክኸውን ሓምሻይ ሓድሽ መልክዕ ናይቲ ሓሙሽተ ግዜ ተዓዋቲ ቱር ደ ፍራንስ ዝኾነ ታደይ ፖጋቻ ዕዉት ቱር ደ ፍራንስ ፖጋቻ ኣብ ልዕሊ መዋድርቱ ኣዝዩ ዝለዓለ ደረጃ እኳ እንተሃለዎ ልዕሊኦም ግና ኩሉ ግዜ ብሕያውነትን ኣኽብሮትን እዩ ዝቐርቦም እዚ ካብ መብዛሕትኦም ዓበይቲ ኮኸባት ብሽክለታ ዝፈልዮ ባህሪ እዩ ሓደ ካብቲ ኣዝዩ ዘስደምድም ባህርያቱ ድማ እዚ እዩ ፖጋቻ ኣብ መበል 20 መድረኽ ካብቲ ልሙድ ኣገባብ ፀወቱ ወፃኢኡ ክጻወት ተዓዚብናዮ ንመሪሕነት ጻዕዳ ማልያ ኢሳቅ ደልተሮ ንምዕቃብ ቃለት ተቃዳማይ ወይ ድማ ዶሜስቲክ ራይደር ተቀይሩ እቲ ብጫ ማልያ ዝተኸደነ ተቃዳማይ ኣብ ቅድሚ ጉጅለ ወጽኡ ብምምራሕ ብተኸታታሊ ኣብ ተረርቲ ዓቀበታት ብምድያብ ሙሉእ ብሙሉእ ንወደጋንቱ ክሰርሕ ምርኣይ ኣዝዩ ዘደንቕ ትርኢት ነይሩ ምናልባት ኣብ ሃብታም ታሪኽ ቱር ደ ፍራንስ ቅድሚ ሕጂ ዘይተረኣየ ነገር ክበሃል ይከኣል እንተኾነ ግና ቅድሚኡ ተራእዩ ነይሩ ኣብ መበል 15 መድረኽን ኣብ ካልኣይ መድረኽን ፖጋቻ ኣብዞም ክልተ መድረኻት ንወደጋንቱ ዴልተሮ ክሕግዝ ዝገበሮ ስራሕ ሰለስተ ናይ መድረኽ ዓወታት ክረክብ ዝኽእልዎ ዝነበሩ ዕድላት ኣባኺን እዩ እዚ ድማ ንክብሪ ጋንታ ንምሕጋዝ ደልተሮን ዘርአዮ ፍሉይ መልክዕ ናይ ሓደ ሻምፒዮን እዩ ገለ ሰባት እዚ ካብ ልባዊ ልግሲኡን ንኻልኦት ንምሕጋዝ ዘለዎ ድሌትን ዝመጽእ ይብሉ ካልኦት ድማ እዚ ናይ መሪሕነት ምልክት ይብሉ ንኣብ ዙርዩ ዘለዉ ተቃዳምቲ ብምኽባርን ብምድጋፍን ተኣማንነቶም ንምርካብ ዝገብሮ ስጉምቲ ይብሉ ምናልባት ግና እቲ ሓቂ ኣብ መንጎ ኩሎም እዞም ምኽንያታት ዝርከብ ይኸውን ፖጋቻ ዓወት ኣዝዩ ዝፈቱ ሻምፒዮን እዩ ግና ኣብ ጉዕዝኡ ንጋንታ እንደቂ ጋንትኡ ንመንፈስ ውድድርን ዋጋ ከም ዝህቡን ይርእሎም ብዝኾነ መንገዲ ኣብዚ ቱር ደ ፍራንስ ዝረኣየናዮ ነገር ሓደ ተቃዳማይ ኩሉ ምርጫን ኣካይዳን ናይ ውድድር ከም ዝቋጸሮ እዩ ንባዕሉ ዓወት ምርካብ ሓደ ነገር እዩ ኣብ ተመሳሳሊ ግዜ ግና ንኻልእ ተወዳዳሪ ዓወት ንምርካብ መንገዲ ምፍጣር ፍጹም ዝተፈልየ ደረጃ እዩ እዚ ባህሪ ንዓቐን ግላዊ ምቁጽጻሩ ኣብዚ ቱር ደ ፍራንስ ዝያዳ ይግልሖም ምክንያቱ ፖጋቻ ንዓወት ጥራይ ዘይኮነ ንኣገባብ ናይቲ ውድድር እውን ክቕይር ዝኽእል ደረጃን ሓይልን ተጽዕኖን ኣርእዩሎም እቲ ዝያዳ ዘደንቕ ነገር ኣብ ሓደ ግዜ ዓቢ ሻምፒዮን ኮይኑ ክዕወት እናኽኣለ እንደቂ ጋንቱ ክሕግዝን ንጋንቱ ክሰርሕን ምርጫ ምግባር እዩ እዚ ድማ ፖጋቻ ኣብዚ ቱር ደ ፍራንስ ክሳብ ክንደይ ዝተዓወተ ጥራይ ዘይኮነ ክሳብ ክንደይ ልዑል ተጽዕኖ ዘለዎ ተቃዳማይ ምዃኑ ዘንጸባረቐሉ ውድድር እዩ ይሕሊፉ ሻልሻይ ቢንያም ግርማይ ስለምንታይ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ዘይከኣለ ቢንያም ግርማይ ኣብ ናይ ዝዓመት ቱር ደ ፍራንስ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ዘይከኣለሉ ምኽንያት ሓደ ጥራይ ኣይኮነን ውጽኢት ናይ ብዙሓት ምኽንያታት እዩ ቀዳማይ ኣብ ናይ ዝዓመት ኣብ ዝነበረ ናይ ስፕሪንተራት ውድድራት ኣዝዩ ተወዳዳሪ ነይሩ ከም ማድስ ፔደርሰን ያስፐር ፊሊፕሰን ኦላቭ ኮይጅ ቲም ሜርለር ኣብ ጥሪ ዝቅመንኦም ብምንባሮም ካብቲ ንቢንያም ግርማይ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ኣጸጋሚ ዝገበረ ሓደ ምኽንያት እዩ ብኻልኣይ ደረጃ ቢንያምን ሓዳሽ ክለቡ ኤንኤስኤንን ኣብ ናይ ግራንድ ቱር ውድድራት ብሓደ ተጣሚሮም ክጻወቱ ናይ ፈለማ ተመክሮኦም እዩ እዚ ድማ ምስ ግዜ ኣብ ዝገብርዎ ናይ ሊድ ኣውት ትሬኒንግ ምስ ግዜ እናተማሓየሸ ዝመጽእ እዩ ኤንኤስኤን ኣብዚ ውድድር ደሓን ዝኾነ ቁመና እኳ እንተነበራ ከም ሊድል ትሬክን ኣልፔሲንን ነዊሕ ግዜ ብሓባር ዝሰርሑን ዝተለማመዱን ተቃዳምቲ ኣይዓፀቐትን ኣብ ብዙሓት መድረኻት ቢንያም ምስ ቀዳሞት 10 ብምዃን ውድድር ወዲ እዩ ይኹን ግን ኣብ ናይ መወዳእታ ሜትሮታት ንዓወት ዘበቅዕ ልዑል ፍጥነትን ኣታሕዛ ቦታን ኣይነበሮን ባርከዝ ዝኸበርኩም ተኸታተልቲ ሲኔማ ሰመረ ናሎም ትሕዝቶይ ኣብዚ ዛዚመለኹ ብምክትታልኩም ኣዝየ መስግን ሰላም